فیلڈ مارشل سید عاصم منیر ءُ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ نیام ءَ وائٹ ہاؤس ءَ ہاسیں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، خطہ ءِ جاور ہال ءُ میان استمانی چیلنجانی سرا تفصیلی ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ ناشرکاری، گر ءُ دار، تجارت، معدنیات، توانائی، مصنوعی ذہانت، کرپٹو کرنسی وڑیں پڑا کمک ءِ سرا گپ کنگ بیتگ۔ صدر ٹرمپ ءَ پاکستان ءِ خطہ ءِ امن ءُ مھکمی ءِ واستہ کوشست ساڑتگ ءُ گوشتگ، پاکستان ءَ گوں طویل مدتی اسٹریٹجک شراکت داری ءُ بیپاری تعاون ءَ دلچسپی ایر کنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوادر ءِ تر ءُ تاب کتگ۔ سروزیر ءَ پاک چائنا ٹیکنیکل اینڈ ووکیشنل انسٹیٹیوٹ ءَ برجم بوتگیں جرگہ ءَ شرکت کتگ۔ سروزیر ءَ عمائدین ءُ نودربراں چہ تران ہم کتگ۔ سی ایم بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوادر ءِ تر ءُ تاب ءَ سید ظہور شاہ ہاشمی ڈیجیٹل لائبریری ءِ بنہشت ایر کتگ۔ سید ظہور شاہ ہاشمی ڈیجیٹل لائبریری ڈی سی گوادر حمود الرحمان ءَ ڈونرز ءِ کمک ءَ چہ 6 کروڑ کلدار ءِ لاگت ءَ چہ نوکاری کنگ بوتگ۔ اسرائیل ءِ سرا ارش ءِ 12می لہر ءَ سیجل میزائل ءِ کارمرز بیتگ۔ ایرانی فوج ءَ گوشتگ کہ اہداف ءِ سرا مرکوز میزائل ارش برجاہیں۔ پاسداران انقلاب ءَ اسرائیلی فضائی حدود ءِ مکمل کنٹرول حاصل کنگ ءِ دعوی کتگ۔ ایرانی فوج ءِ ردا زائنسٹ دفاعی نظام ایران ءِ میزائل ارش ءِ دیما بے بس ظاہر آہگ ءَ اَنت۔ بلوچستان اسمبلی ءِ بجٹ سال 2025 ءُ 26 ءِ درگت ءَ یک آگاہی نشستے برجم دارگ بیتگ۔ ایشی ءِ چیردستی اسپیکر کیپٹن ریٹائر عبدالخالق خان اچکزئی ءَ کتگ، جبکہ ڈپٹی اسپیکر غزالہ گولہ ہم ساڑی بیتگ۔ نشست ءَ اراکین اسمبلی ءَ بجٹ سازی، مالی نظم و ضبط، پالیسی امور ءِ سرا بریفنگ داتگ۔ پاکستان انسٹیٹیوٹ فار پارلیمنٹرین سروسز، پپس ءِ زانتکار ءُ سیکرٹری اسمبلی طاہر شاہ کاکڑ ءَ بجٹ ءِ جتائیں مراحل ءِ درگت ءَ سرپدی داتگ۔ ہم سمجھتے ہیں کہ یہ بلوچستان کا بجٹ عوام دشمن بجٹ ہے۔ بلوچستان چونکہ معدنی وسائل سے مالا مال صوبہ بلوچستان، جو حکومت خود یہ کہتا ہے کہ ریکوڈیک سے ہمیں پیسے مل رہے ہیں، سیندک سے ہمیں پیسے مل رہے ہیں، OGDSL جو کہ ہمارا قرض ہے، NFC award میں بلوچستان کو پیسے ملتے ہیں، تو اس بجٹ کو ایسا ہونا چاہیے تھا کہ عوام دوست ہونا چاہیے تھا۔ اس میں ایجوکیشن کے لیے کوئی بجٹ نہیں رکھا گیا، خاطر خواہ بجٹ نہیں رکھا گیا، ہیلتھ کے لیے کوئی خاطر خواہ بجٹ نہیں رکھا گیا ہے۔ اور سب سے بڑی بات یہ ہے کہ اس وقت جو بلوچستان کے اندر جو لاکھوں کی تعداد میں بلوچستان کے نوجوان جو بے روزگار ہیں، جو MA کی ڈگریاں لے کے پھر رہے ہیں، ان کے لیے آپ نے روزگار کا کوئی ذریعہ پیدا نہیں کیا ہے۔ بلوچستان بار کونسل وائس چیئرمین راہب بلیدی ایڈووکیٹ ءُ ایدگہ باسکاں بلوچستان ہستیں بجٹ عوام دژمن قرار داتگ ءُ گوشتگ کہ بلوچستان چہ قدرتی گواجن ءَ سرچکاریں، بلے ایشی ءَ ابید بنکی آسراتی ءَ چہ زبہریں۔ ہستیں بجٹ ءَ مہلوک ءَ ہچ نہ رسیت۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ جارانک ءِ ردا بلوچستان لوکل کونسلز ءِ ہاسیں نشست ءِ سرا ضمنی گچینکاری ءِ واستہ تعینات ڈسٹرکٹ ریٹرننگ افسران ءَ چہ صوبائی الیکشن کمشنر بلوچستان علی اصغر سیال ءَ سوگند زرتہ۔ صوبائی الیکشن کمشنر ءَ گوشتہ، آ غیر جانبدار، شفاف ءُ منصفانہ گچینکاری ءِ واستہ درستیں ڈسٹرکٹ ریٹرننگ افسران ءَ مکمل تعاون فراہم کاں۔ بلوچستان ءِ 13 ضلعانی لیویز فورس پولیس ءَ ضم کنگ ءِ واستہ اسپیشل سیکرٹری ہوم ڈیپارٹمنٹ ءِ سروکی ءَ کمیٹی قائم کنگ بوتگ۔ کمیٹی بی ایریا، اے ایریا ضم کنگ ءِ سفارشات 10 جولائی داں صوبائی حکومت ءَ پیش کاں۔ آئی ءَ پد 13 ضلعانی لیویز فورس پولیس ءَ ضم کنگ بیت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، فیلڈ مارشل عاصم منیر ءِ اعزاز ءَ امریکی صدر ٹرمپ ءِ ظہرانہ یک مزنیں سنگ میلے۔ خواجہ آصف ءَ وتی بیان ءَ گوشتگ، پاک امریکہ سیادی ءِ تہا اے وڑیں گرمجوشی پیسرا کدی گندگ نہ بیتگ۔ آئی ءِ تر ءُ تاب خطہ ءَ چہ ڈن وشگوار اثرات مرتب کاں۔